ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋىرۇس، ۋۇخەن يۇقۇملۇق ۋىرۇسى. ئەينى چاغدا بۇ توغرىدا جۇڭگونىڭ ئۈچ تەرەپلىك ئاكادېمىيەسى بۇ ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى ئامېرىكا دەپ ئارتقان ئىدى. ئۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ دوختۇرى ۋە ئاخبارات ئېلان قىلىشىدا ئاخبارات ئېلان قىلغان جۇڭ نەنشەن دېگەن ئادەم ھەم ئۇ ئۈچىنچى قېتىم ۋۇخەندىن باشلاندى ۋىرۇس ئاپىتى، لېكىن بۇنىڭ مەنبىيى جۇڭگو ئەمەس دېگەن ئىدى. ئەنە تۈنۈگۈنلەردىن ھازىر يەنە جۇڭگونىڭ يېڭىدىن تەيىنلەنگەن باياناتچىسى جاۋ لىجيەن، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن دېدىكى، ۋۇخەن ۋىرۇسىنىڭ يەنى جۇڭگودىن قوزغالغان ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى ئامېرىكا دەپلا ئاشكارا ئېيتقان بولدى. بۇنىڭغا ئەمدى خەلقئارا جەمئىيەت قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ئامېرىكا بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ئەمدى مېنىڭ بۇ يەردە قوشۇپ قويىدىغان بىرلا جۈملەم، ۋەتەنداش، مۇتتەھەمگە چارە يوق. بۈگۈنكى ۋەزىيەت ئاشۇ گەپ بىلەن ئوتتۇرىغا چىقىپ باشلانغان بولسا، دېمەك، مۇتتەھەم جۇڭگو كومپارتىيەسىنىڭ پەلسەپىسى ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. بۇنىڭغا مۇناسىۋەتلىك بولمىسا، بۈگۈن ئۆزىمىزنىڭ سۆزلەيدىغان لېكسىيەمىزنى سۆزلەيمىز. ۋەتەنداشلار بۇ لېكسىيەگە كۆڭۈل بۆلىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك، ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك لېكسىيە. گەرچە سىلەر باشقا مەتبۇئاتلاردىن بۇنى ئاڭلىغان، كۆرگەن بولساڭلارمۇ، لېكىن بۇنىمۇ ئاڭلىشىڭلار كېرەك، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. چۈنكى سىز ئۇيغۇر، بىز ئۇيغۇر، ھەممىمىز ئۇيغۇرىستانلىق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىش سىستېمىسىنىڭ ياۋۇزلۇق دەرىجىسى ئاللىقاچان سۇيىقەست بىلەن پىلانلانغان. گويا ناتسىستلارنىڭ قىلغان ئىشلىرىغا ئوخشايتتى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 3-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى خەۋەر. مۇنداق باشلاندى. جۇڭگوغا نەزەر تور بېتىنىڭ 3-ئاينىڭ 12-كۈنى خەۋىرى. ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى، دۆلەت مەجلىسىدە نوپۇزلۇق ئەرباب كرىس سمىت مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەجبۇرىي ئادەم ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىش سىستېمىسىنىڭ ياۋۇزلۇقى، ۋەھشىيلىكى ئاللىقاچان سۇيىقەست بىلەن پىلانلانغان. بۇ ھالاكەت ۋە ئۆلتۈرۈش سىستېمىسى گويا جۇڭگودا يۇقىرى دەرىجىلىك قوللاشقا ئېرىشكەن. ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي تىل پروگراممىسى مۇنداق خەۋەر قىلدى. 3-ئاينىڭ 10-كۈنى باش شتابى ۋاشىنگتونغا جايلاشقان كوممۇنىزمنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغانلار فوندى جەمئىيىتى جۇڭگو تۈرى تەتقىقاتچىسى مەدىۋ روبېرتسون تەتقىق قىلىپ يېزىپ چىققان دوكلاتىنى ئېلان قىلدى. دوكلاتتا جۇڭگونىڭ 300 يۈرۈشلۈك دوختۇرخانىسىغا مۇناسىۋەتلىك سانلىق مەلۇماتلار توپلانغان. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى سۆز ئىبارىلەر، ئۇقتۇرۇشلار، كېسەل كارىۋىتى سىناقلىرى، تەجرىبىلىرى قاتارلىق ماتېرىياللار جۇڭگو ھۆكۈمىتىنىڭ فالۇنگوڭپىسى ئەزالىرى ۋە ئۇيغۇرلارنىڭ قېنىنى تەكشۈرۈش، تېببىي تەكشۈرۈش قاتارلىق پاكىتلار دەلىللەنگەن. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو كومپارتىيەسى فالۇنگوڭپىسى ئەزالىرى ئۇيغۇرلارنىڭ ۋۇجۇدىدىن، بەدىنىدىن ئىچكى ئەزالارنى قانۇنسىز كېسىپ ئالغانلىقىنى ئەتراپلىق چۈشەندۈرگەن. ئەتراپلىق چۈشەندۈرگەن. دۆلەت مەجلىسىدە نوپۇزلۇق ئەرباب كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: بۇ بىر پارچە دوكلاتنىڭ مەزمۇنلۇق ۋە ئەمەلىيەتكە ئۇيغۇن، جۇڭگودا ئىچكى ئەزالارنى كېسىپ يۆتكەش بويىچە بىر نۇقتا بىلەن تەمىنلەيدۇ. بۇنداق كىشىنى چۆچۈتىدىغان ناتسىستلارچە ھەرىكەت ھازىر ئاساسىي ئېقىم بولۇپ قالدى جۇڭگودا. بولۇپمۇ پىكرى ئوخشاش بولمىغان كىشىلەرنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىش ئاساسىي ئېقىم بولۇپ قالدى. جۇڭگو مەتبۇئاتى كۈندىلىك ئىچكى خەۋەردە خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى، مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى دۆلەتلىك سەھىيە ساغلاملىق كومىتېتى 2019-يىل 11-ئاينىڭ 26-كۈنى مۇنداق ئېلان قىلدى: 2018-يىلى جۇڭگولۇقلار ئادەم ئىچكى ئەزالىرىنى تەقدىم قىلىش مىقدارى ۋە ئىچكى ئەزالارنى چۈشۈرۈشنىڭ سانى، كۆچۈرۈشنىڭ سانى، كەچۈرۈڭلار، دۇنيا بويىچە ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش ئوپېراتسىيە قىلىش مىقدارى 20 مىڭ كىشىلىك ئۆتكەلدىن ئۆتتى. 2016-يىلى 5-ئايدا دۆلەتلىك سەھىيە ساغلاملىق كومىتېتى قاتناش ئورگانلىرى بىلەن بىرلىشىپ، جۇڭگو ئاۋىئاتسىيە قاتارلىق ئورگانلار بىلەن بىرلىشىپ، ئادەم بەدىنى، يەنى ئىچكى ئەزالارنى تەقدىم قىلىش ۋە يۆتكەش يېشىل كارىدورى قۇرۇش توغرىسىدا ئۇقتۇرۇش ئېلان قىلدى. ئاۋىئاتسىيە يۇقىرى سۈرئەتلىك تۆمۈر يولنى يادرو قىلغان، تۆۋەن سەرپىياتلىق، يۇقىرى ئۈنۈملۈك ئادەم بەدىنىدىن كېسىپ ئېلىپ يۆتكەش يېشىل كارىدور خىزمەت فۇنكسىيىسىنى قۇرۇپ چىقتى. 2019-يىل 22 يۈرۈشلۈك ئاۋىئاتسىيە شىركىتى ئادەم بەدىنىدىن ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىپ يۆتكەش ھەرىكىتىنى قانات يايدۇردى. 3 يىلدىن كېيىن 20 مىڭ كىشىدىن ئىچكى ئەزانى كېسىپ ئېلىپ يۆتكەش ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى دۆلەتلىك توشۇش يۆتكەش سىستېمىسىدا تېز سۈرئەتلىك يول ياساپ چىقتىمۇ؟ نوپۇزلۇق ئەرباب دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى كىرىسىمەت مۇنداق كۆرسەتتى: گەرچە تېخىمۇ ئىشەنچلىك ماتېرىياللار كەم بولسىمۇ، لېكىن چەت ئەللەردە پەرەز قىلىنىشىچە، پۈتۈن جۇڭگودا ھەر يىلى سودىلاشتۇرۇلغان ئىچكى ئەزالارنى يىغىپ، كېسىپ توپلاش 60 مىڭدىن 100 مىڭگىچە كىشى ئارىلىقىدا بولدى. بەلكى پۈتۈن يەر شارىدا قانۇنلۇق تېببىي داۋالاش شەكلى ئارقىلىق ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش ئوپېراتسىيەسى 100 مىڭ كىشى ئەتراپىدا بولدى. دۇنيا بويىچە 100 مىڭ كىشى ئەتراپىدا، لېكىن جۇڭگونىڭ ئۆزىدە 60 مىڭدىن 100 مىڭگىچە. نەدىن كېلىدۇ سوئال قويۇڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەيلى بۆرەك، مەيلى جىگەر، مەيلى قايسى ئەزانى كۆچۈرۈش، ئەگەر 100 مىڭ كىشىگە يەتكەن بولسا، بۇ بۆرەك، بۇ جىگەر نەدىن كېلىدۇ؟ قايسى ئادەمدىن كېلىدۇ؟ سوئال قويۇڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. داۋامىنى ئاڭلايسىز.